بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء المرسلين سيدنا ونبينا محمد وعلى آله وصحبه وسلم. وقهرين آدي يدباردي السلام يا صحابة الرجل سومال لان لن يرتاح قروح ضبطاً مستقبل هودو يفايو مركا هذا راكتور راك لن يرى وصاو شقين ايو هيغنا أتكفر حيسو عادة قلنا كنا حيرون تي آدي يدبان لدينكو أخبالينا يا دينكا وانا تكون بها سنتهين رونتي هذا نصون غلص وعش هذا نقول ما تعلينا نجوابه نكاو ذيكا وأن هذا محوها كايدا هذا أرنتي سياسي تطبع ضبع كهذي هذي سياسيين تهي هذي ما ذحلق ما تهي بوا رنتي والله كهذي لكن س وحويا يعني أنا يقو وحنا عم نسنا هاي بقى مركا قار كود بينو تجود أما قرق السومال لان بكا كفتمو مركا تاسا كوين تقرني بدا سومال لان بكوين او اي تاين ماركتي لغا هادلو تنون دو هادل رنتي تلماما يا محوها انانو دي قانقار سياسة دي دهين رنتي مركا إساق حالك هاو دافي ما يو بلشيدة او جوابتي بلشيدة سومال بلشيدة هير سومال لان باو جوابتي بلشيدة هير قبيلي باو جوابتي مركا نيكو هادو تقرني مدو كفتن قليما مركا قار كود او ارما ماركتي مسيري يبا مركا قار كود ماركتي واحد جرتيح اللي يقار انو كود هذا اللي قبض محوها قرقية دا كشر حتي عالنكا صوماليا او دفاعي او ماركتي لها حق بي ولادها قفكو وحو حرانا ايا وحاس مركا خدر توي بوكا كفتا معي تن قبلين دوابا اسكسر اللي لوي ادي ادود ما تنتي طيب xogayuhu waxa uu sheegay in uu dhaliilayo madaxweynaha shirkad sameeyay oo kala dhahay dalka wax qabad la'aan ku dhaliilayo. Soo loolan karan baa marka reer gabiilay waxa soo jiiteen eedaanay lahayn maadaama madaxweynaha uu dhaliilayo sidoo kale. Horta xisbi dee mucaarad uu ka tirsan yahay inuu wax dhaliilo iyo inuu wax tilmaamo xaq uu leeyahay oo macnaha waxa weeye dhaliisha wanaagsan oo waxa xisbiyada mucaaradku u jiraan oo dhaliisha saxda ah ee qofku waxa la dhaliilaa يعني هي حب ده سيدا أو حما ملا هي هي سيدا أو حو وذي تاس دليل وي وي من كرتها واني وحنا وي حنا وي من كران لكن س ده يعني سرق الضمين ده كغار كود مدحونا جمهورية سومالان يضلكو يضلكو بقى مرك قبل اللي جي ما دو بعد ما ده بدنا سرق الضمين مدحونا سومالان مصبيحي يضلك سومالان إنه سرق الضمين بالغية مصبيحي ما أنتوا مدحونا سومالان مدحونا جمهورية وي cod shacab baa lagu doortay maalin maalmaha ka midna horaan u sheego madaxweynuhu horuu noqon doonaa sidii raggii hore marka dee in la kala reebo oo wax lala hadha runtii way fiican tahay wixii dhaliil toosin ah ee mucaaradku u samaysan yahayna dee taa ciidamada u jawaab maysan malaynay laakiin ereygan garbahaaris maxaad u fasirtay wallahi dee garbahaaray markuu leeyahay dee way iska mafhuum bay ahayd arrin iska cadaana bay ahayd dadku way fahmeen wuxuu isu saarayaa oo tirinayaa madaxweynaha jamhuuriyadda Soomaaliland iyo degmada Gabeley iyo gobolka ayuu runtii isku sidkayaayo dee sidoo u jeedo runtii waa la garanayaa waa nasiib darooyinka jira runtii in maanta garbahaaray lagu sheego oo inaan sii dhex gali ma jeclayn waa loo jawaabay odayaasha gobolka ka hadlay siyaasiin badan baa ka hadashay anigu taguud baan ka hadlayaa ayaa ku kaftamaba ee maaragtay marka qaar kood uu maaragtay marka taas aan u baahan in laga hadlo marka ta guud leedahay aanu shacab aan waa siyaasi ka tirsan aan xisbiga mucaaradka ah ee wadani ta guud maxaad ugu dhaliilaysaa ee macnaha uu tahabtay bal hadda ummada u cadeey marka talada ta guud buu waxaan ugu dhaliilayaa waxaan anagu habeen hotel mansuur ka qayb galay xaflad waxaan ku wada hadalay labadayadu masaxba mise waa qalad gabadh buu difaacayay calanka Soomaaliya ku guglatay gurigeeda ku sharaxatay oo calanka ayuu difaacay oo xaq bay u leedahay waxaan cid weydiinayay waxaas la yiri midna ma marka anigu waxaan markaa fahmay baa oo maaragtay de qof calanka Soomaaliya in hargeysa lagu dhaxdho u arkay wax iska caadi ah de maxaan anigu ugu la hadlayaa inuu Gabeley wax ka sheegaa inuu ta guutan ka hadlayo waa taa weeyii khadar Soomaalinimada mabaadiideeda ayaan aaminsanahay
إن ماركتي علة دي شرتو آه وقام هذه كسب حي إن حسبيدا معارض قال هاي مدحمنها ما أقول سنين قرب بس محقق قبل هرتا بسم الله الرحمن الرحيم مدحمنها سمال رنتي دي سجا دورش ودلكه كوي مين انقلاب كم قبسن دنا عكلمر كذا يكتنا مدة كورنت كلها جورتي دسميين تو قدر بدستوري وشرعي رنتي أرنتا سؤال شاسينا وحفلة يا إني كل حطي أو أي ماركتي قلدو قد عضي ضياشة أو دلكي نديد دول الآن ده معقول ماها ما نقول كرهورنا وما نقول إمي كنا نقول مايو هدي كوميشن كدور شوي إنكو قرن كو يجا دور شذا ويحل سارين مدة دي دور شذا أي يجو الشجع إن أنا كو قبان كرين مركي حالة ده درسين كلها جورت دنا واتشبه دستور قرن بيك جوتين وحي أنت كبر ذن السايد كوا حاليا ماشي ما قبطان وانا قلد وي رنتي ما قون سنين ايو ما ركتي الدولة والدولة دي ما جرتو وي وحاليا تهدبها حزبية دي معارضكو وهو ضيال محترمة دالخين بدون سوى شقيي دادوا وي ومدكروا وي حقو ضيال وي ارنتا بحانس لايا هاي ديبها وقر نقضانو دادك حكرها اللي قليان قضب كلابات كورسقة هلستي سيو ايستي سيو وأرين يعني قف والبرد بات ويسوى مرتينتي يكرسي ودوني إنه وايو مثلاً واحد حسوس تا مال مال ما حكم إذا مركي حزب بكل مية لقوة ذا هذلي محوها قدومي نمديسي يمرشح نمديسي أرمي حل جات هجنا مدحويني سومال لان مصب مدحويني هي أحمد محمد محمود سيلانيو هي مركي جورت ده حكى شيء مصب يحمي مدحويني سومال لان إمجا أي واحد قام بجورتي كده واقع. قام كون داوني واحد لجو حكومي إن لو حكومة بالحوين السيلانيو مركا وي أرين أذك برونتي هاي. تدنا بالحوين ما أنت تشوفه واحد يقول والله جا حكومي وأنا قاعد نسا. وأنا حسوس تاعي وحولي إن كستوم أحب الله يسوق قاعدين ضد يدي اللي دقيسن. حضنا الدن تقرن كانوا قاتبين. أهلو بهاي هاي قف والبوي كده عيسى. أنا جاي أنا يدي كده على كرسي جان دوني يدي هلكم مري ويدي كيو جالس حافظ كيو شوك بات كاهدي. مرك قف كه حدو حدون يو هاي. أما عقب ذي كور استأجتو سياسة دع دبرة على ذي قد قدوم كسك ولط. وحن بقولوا بهاي قف كو إنه ينقض قف هينا وضد القاضي. هذا ما أنت كرسي ويدو برهاد لسه. مرك حدي سيد عدون ساي نقوم ويدو. تي مدلك على الدنيا يا بات مركا تاسع نقول إسا مركا خلاص سمران ليه سياسة دو إسكاه ولا بدن تاعي. إذن كم مدبر إذن كصحافة ده إذن كم مدبر نديس وشيء إذن إياه واحد يرجع دلني يرى لما أنت يوم كي أنت يروح شكته واحد دو بسوا رجع دلني يرى أو مستقبله. رجينا مستقبل خلي واحد الدنيا يا رجع دلك لسينا نقطان. مرر كقار كود وحيابها يويون تكا إيه دجا هددك أن أونك سنين إذا كلفتي إنه إنات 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 كلا ريبتان بلدوني وضلك المستقبل بينه خلاه نهاي إنك أكلا دمانتين إذا كأكلا تجينا كمرة ضدو بيا حلقة يا ببريت ولاين بدين كيلو أما قارد كم يذبح ما لح نقدان لما كان اللي حش على دي ضلكنا هاي نو وشرتو ما أنت هل خي إنه مرة إنه يعني حس الشيخ رأي نوارني أو على كم سقوط حمر قب كم إذا حكومة إننا وحنا نوصل شيء شيء علينا الأحباء نوشي هنأكل كتسو منا سقبس قد إحدى يد وحول معها مركي تجود نقاطه مد بالا نغنية عدوك السمالة مركون السوف الجريانة دين عمان يشتاقنا مركا وضن كيجا سياسة دا يد مقرات يد أي رنتي بيا دكتاي هاو قاضنينا إن اللي جوك اللي تجي السمالة ولي جد مدميسو علن كده توحيد كاكو قرن علن كده مرد عيو حب حسن الشيخ هو نجاه نسوه وارين تهذا كتالي تهذا معلوم والب ملايين تيجي انت اي مارك تدي بعد تدك قاريسو كتالي ولي بقى سمال لان شعب كده مركي هو كتشرتي ولا حاجة ونيدونا قبلكم مشي نو حليدي نبكا انو شاركنا هاي نكاسا ينكلا جور كرا مركي أتكو قولي ستي ماذا حني ماذا نوادي جي وحلو جي أكو حضلي مركا واحد سجن الله يهاي أنك هنشوف رجلين
هولها يا جانا قاعد بيسأل نود ما تنتي. لكن إيه رجع مركز ليكو على عليا المعارض في اللي ومركز هذي ليهم. أرجع اسمح والله إن وحوي وحرت الديمقراطية بين قادني. وان ما وان فضبان إنه معركت. أيا لقو عضين أيا. إن سمال لهم وحق بدي عدي ما مرق وتنا وان قبانيه. وما أنت حدي ميرقب وحلي سكو يديه. أنا بوان قبى سمال أن حق بدأ إني وضع مرتو من بري لاق البيت. أما كباري يقبل كتاب يارجع ترى كل كمان صوت ترى. هاي هاي وضو. إن سمال لان. أي. من سمال ولا كتر رار. كتر رار. سلوني يريس. وات ما تيجي. سمال لان مضبوط ترى. إن سمال لان. بري يقبل البيت. أي سمال أن حق بدأ وضع مرتنا. وأريمو ناكسن. لكن وحلو بهاي هي. سفيدة وحلقوه اللي لها مارك. بعشرة هنشبدنا معها. مقالون العين معها. دليل لما هرنتي وان قبا ومرك اللقى هذليو إن هوشن ما أنت تهاجن ما ركت للي هاي إن حوها إن لقى هذلي هوشن معارك يشركي برعاية رماها سو حق بيقولي إن يدلك حكومان حق بيقوليهن ويسه الجمين تعبضن بقى كذا بحيس مالن رجع يقول قال سنا بقى كذا شيء هلي يدها إني وح إني ضلك حكومان والله الدور تنا حق ويليه نو وح ماشي يلا لكن سد هبل بيكو جودا أنا ما هبل بيكو جودا وهبل با حين كان أنا ما هي رجوي في ربدي هنا عدي سمال الآن حنا لهيد أي ولا لو حسي أرن كري لهيد إذا كان هيد كتمات هذه شو قدر بس شو قدر بس شعيب أنا مثلاً كم حد كسر شيء ستي قان كيف حسبي هذا معرض بيسوس هارين هذا الكيو حقيقة جود و قبلي خلاص هاللين واد كهذاش معارض كي ما أنت جوابه وقعد قنت هذا الكل وحني ليه شعيب ملا حكومة دي حبس جو تحبت أيو كسر يحل بسم الله الرحمن الرحيم رنتي يبغى سؤال ده مهم اللي سويدين كروي أنا جو وحني الله هاللي يا شعيبة أنا جو شخصية أنا جو ما قاعد يافك يا كوه هاللي يا أنكوح يحسبي يمل مدنا كوه هاللي بان الله هاللي يا حديل بناء ذن كده مركّع قفكو أنا ودنت السمال لما بنشعل أنا كهذا أو محاي نودنا وأنا يوم كله ورجل ذكره ورجل أوين ورجل قلمه لكن إن دلكي دباتي نجسوا قاعدون بنهوتي كهذا ياي وح إن ترس كاره إيه وحيل قدون إيو إيه بمد نهون تاري تاني معها وأرنون موادن كذا مقنا إيه حالة تهاجن إنه وح كيد هذا نايو واجب تاي وحبل جيا بابا ده يدك هبا إيه ده يشكل بابا إيه ده ما أنت يقولي صحفيت بعرف كشكتون خدورينا وحنا يجي مدمع شعب وقتي أديك هو بده حمينا كنا تيجي والله وحلا يو ترتن تيو بوك بدن دعيو ذي اللوجي بعذرا نقول هلا أديك هو بده حميني يو جبيلي شوكة صف كورو كتير حتى وسيره دي بوسيشن كي كسي الرئيب تاجري وصدق ما كله تي بده حمينا مده حمينا وانو كلاني أرنتي دعينا وانو كيشين ها بوح هو دعان رجل لكن سوى كي وحكي شيء هذا مسدن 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 اللي ممكن أو ذياش معارض كم قاعد تعايون طلقة ضفرة. حس بيجوا عزيز كتر تنتهي اللي قاعد الودي ده يحقق الودي. حس بيجا وأنا جي هراوش يا جي يوتيوب كده دعوة يوتيوب كتير تاعي. ها هذي كان لديك تانك هو قوام مركز نقار سنة قوم. وكل سهلة يا إن ستحت شير وقول رأي أي أرل عقد رئيس عن واحد مد أهل قاعد ذهب شيل هول فضي دي هاجة مالية ديت. السلام عليكم. السلام عليكم. وحنا بجعلنا هاي وذا شركينا قوي سحانيد هوا قلاني إنترنت ضعيف وقتي جينا في عن إنك كعيارة ضلبي إنترنت كفايبر كو أهمد حوار بدن نسكو حلين لما دال بدن كرا 818 سعد نو بحبنا تو واو أسبوع كيسو في عايز أحيان ما تكيش سما ما شاء الله سح ما عزكش بصل واحد كوش بتحيل مفرم طبعاً دولار بات كوش بنكرتها شنبات كوش بنكرتها شنية تومبات كوش بنكرتها لبات تومبات كوش بنكرتها